بلوچ اسٹوڈنٹس ایکشن کمیٹی تربت زون کے زیر اہتمام 2 مارچ بلوچ کلچر ڈے کے سلسلے میں گورنمنٹ عطا شاد ڈگری کالج کے آڈیٹوریم میں ایک روزہ صبا دشتیاری ادبی فیسٹیول منعقد ہوا۔ پروگرام کے مختلف سیگمنٹس میں پینل ڈسکشن، تقاریر، ٹیبلو، میوزیکل پروگرام اور مشاعرہ شامل تھے۔ بڑی تعداد میں شعراء، اساتذہ، سماجی کارکنان اور طلباء کی شرکت سے پروگرام کو چار چاند لگ گئے، جبکہ کتب اسٹالز بھی سجائے گئے۔ پروگرام کے پینل ڈسکشن کے پینلسٹ میں پروفیسر ڈاکٹر غفور شاد، بالاچ بالی اور ماڈریٹر دلاور بلوچ تھے۔ مشاعرے میں معروف شاعر عارف عزیز، ندیم اکرم، علی چراغ، اکرم راز، ثاقب شاہی، مہراج مہر اور دیگر نے اشعار پڑھے، جبکہ مشاعرے کی نظامت کے فرائض فراز میر نے سر انجام دیے۔ نوروز بلوچ اور عبداللہ بلوچ نے بھی پروگرام سے تقاریر کی، جبکہ جام نگوری اور امتیاز بلوچ نے گانے گائے۔ اس موقع پر شرکا نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا کہ بلوچ دود و ربیدگ ءِ تونا کہ کنے گڑا درسیں چیزے آئی ءِ اہم تریں چیز، ہر زبان ءِ دود و ربیدگ انت، آئی ءِ اہم تریں چیز است۔ پرچا مئے کرا مستریں چیز زبان انت۔ تو زبان ءَ سرپد نہ بئے، زبان ءَ نہ وانے، زبان ءِ تک و پہنات ءَ نہ زانے، آ دود و ربیدگ ءِ دارگ ءِ فائدہ ایشا نیست۔ یعنی تو وتی زبان ءَ نبشتہ کت بکنے، وتی زبان ءَ ونت کت بکنے، نی تو آدگہ دود و ربیدگ و آدگہ چیزانی تہا تو وتی اہمیت کنے۔ منی خیال ءَ ایشی کہ مستریں چیز زبان انت۔ زبان ءَ بوان، زبان ءَ بدار، زبان ءَ پجا بیار، زبان ءَ نبشتہ بکن۔ دود ربیدگ ءِ دارگ ءِ مول ءُ مراد اش انت کہ ما وتی قوم ءِ ہما نودربراں ایشاں سرپد بہ دیاں کہ یک قومے ءِ زندگ دارگ ءِ واستہ یک دود ربیدگ چنچو ارزشت داریت انت۔ مئے مول ءُ مراد ہمیش انت کہ یک نودربر کہ ہستاں وتارا بزاناں، وتی پجار ءَ بزاناں، وتی دود ربیدگاں بے ہال مہ بنت۔ انچوش کہ انونی کہ وھد ءَ ہمے حساب ءَ چلگ ءَ انت کہ نودربر وتی ہما دود ربیدگاں چی سستگاں، وتی زبان ءَ چی سستگاں۔ نوں مئے پروگرام ءِ مراگشانی برجم دارگ ءِ مول ءُ مراد ہمیش انت کہ وتارا بزان انت، وتی پجار ءَ بزان انت۔ ہرچ مئے زندگی ءِ کہ ہما راہ و رہبندے، آئی ءِ بلوچی ءِ تہا بوگ و بلوچی رنگ ءَ بوگ، اے تئی ربیدگ ءَ را یک جتائیں رنگے دنت کہ آخر تو بلوچ ءِ ربیدگ گوشت کت کنے۔ تو بوت کت کن یک بازیں وھدانی ہمراہی ءَ بازیں چیز کہ استیں بدل بباں، تئی پوشاک اوں بدل بوت کناں، ادا اگہ موسمی کہ استیں یک تبدیلی بدلی بیت، موسم ءِ حساب ءَ بوت کت کن تو وتی پوشاکانی رنگ ءَ مٹ بکنے، تو وتی گورا کنگ و پردیگ چیز ءَ مٹ بکنے۔ بلے زبان انچیں چیزے کہ آ ہر دمان ءَ ہر زمانگ ءَ گوں تو ہمراہ بیتیں و آئی آ ہمینچو کہ زگر بیتیں تو بلوچی رنگ ءَ ہمینچو کہ استیں زگر بئے۔ اور مرچی اگاں ما بلوچ سماج ءِ و بلوچ چاگرد ءِ تہا زالبول ءِ گپ ءَ بجنیں، انچوش کہ بلوچ ایردستیں یا لگتمالیں قومے، آئی ءِ توکا ہرچ یا کہ ایردستیں و لگتمالیں قوم بہ بنت یا بوتگاں، آیانی توکا گیشاں چہ گیش، مطلب کہ جہد ءَ ہوار بوتگیں مئے کرا جنین بہ بنت یا زالبول بہ بنت، آیانی جہد ءَ ہوار بوگ ءَ گوں مئے لگتمالی ءِ اصل دروشم مارا گندگ ءَ کیت انت۔ تو بلوچ ءَ را وتی کلچر ہر روچ و ہر ساعت ءَ کہ استیں زندگ دارگی انت۔ دومی کلچر ءِ دیمروی ءِ واستہ مارا لازم ایں کہ ما وتی ادب ءِ سرا کار بکنیں، ما وتی تاریخ ءِ سرا کار بکنیں، ما وتی آثار قدیمہ ءِ سرا کار بکنیں، و اے درائیں چیزاں تحقیق ءَ پد ما پبلش بکنیں، وتی راج ءَ سرپدی بدیں۔ علی بخش ءَ، من ہمدا تربت ملئی بازار نندوکوں، اور منی اے ہمے دستکاری ہوتی، میں ہما پیرینا میں ہمے دستکاری بوتا، ما ہمے سکتا و ہمے کارا کنگا۔ باقی موشا میں بلوچی دود و ربودگ ءَ میں کاریں اور کلچریں میں اے گار مہ بی، باقی دگہ ایشی لاپ مئے ہو نہیں۔ مئے ہما وتی دستے سرینے ٹیم بھی پاس کنے اور مئے بلوچ ثقافت گار مہ بی۔ گڑا ہمائی نسبت ءَ کہ ہرچ وڑیں چنو پروگرامے بیتیں، بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی ہر وہدا وتی بک اسٹال ءَ جنتیں۔ گڑا مرچی 2 مارچ ءِ روچیں، گڑا ما اے پدر کنن کہ بلوچ تانا، بلوچ پاگ، بلوچ دگہ تھی زام، تلوار، اے تھی بلوچ پجار تانا نہیں۔ گڑا آئی ساتھ ساتھ بلوچ یک قوم دوستے، بلوچ یک کتاب دوستے مردمے۔ گوشگ بوت کہ اگاں یک راجے لوٹیت کہ منی کلچر زندگ بہ بیت، گد و پچ، زبان ءِ ہوریا، گڑا آئی ءَ را وتی زمین ءِ رکینگ ءِ جہد کنگی۔ عکس کش ہوریا، سرفراز شاہ، گدروشیا پوائنٹ، تربت۔